بيقول بتاع الفيتامين دي من 30 لازم تريتمنت، من 30 ل 50 سان اكسبوجر والكلام ده، صح ولا ايه؟ لا، مش انه الفكرة انه هم اساسا المشاكل يعني بيحصل لهم فيتامين دي ديفيشنسي due to reduce of exposure of the sunlight condition associated او الكونديشن اسوسييت بالمال ابسوربشن سيندروم، يعني يكون في ديفيشنسي في ال في ديفكت في الابسوربشن يعني او sunlight. تمام، صحيح. طيب سؤال تاني. طيب 54 years old lady present 1 month history of coursing right groin pain. The pain is worse when walking and she has developed a limp. She is background systemic lupus erythematosus and is on long-term hydroxychloroquine with a recent course of prednisolone for the acute flare. When examination, the patient had the pain and reduced range of movement, particularly in the internal rotation of the right hip. طيب most sensitive investigation to confirm diagnosis. Okay. أنا نعمل ام ار اي بس كده ممكن.40 years old woman who is known to have SLE review with the exacerbation of the wrist pain. Which one of the most useful marker for monitor disease activity? And monitor gonna double strand, صح؟ You review 20 years old male in clinic. He described history of multiple fractures throughout the child without significant trauma. Okay, given likely diagnosis, which type of the collagen abnormality synthesized in this patient? Initially beginning of the learn to walk, you notice bluish sclera. هو ده ال وفي برضه في حاجة برضو في الطفل ده، ساعات بيظن ان هو بيتعرض للتشايلد ابيوز لانه ايزي بروزنج وعنده كدمات كده من اي حاجة. هو لا بس سؤال، هو هذا ده السجنس بيرفكت ولا ده السجن؟ اوكي على فكرة الليمير ساين هي الليمير سيندروم، هما الاثنين the same for MS. فين؟ الليمير ساين هي الليمير سيندروم، الاثنين هما the same، يعني هما ما فيش اختلاف. تمام. اللي انا كنت بقول عليه اسمه ليمير، في اتش ليمير. طيب اوكي. طيب what's the most action of bisphosphonate؟ هو طيب البيسفوسفونات لا بروم انهبت بلاست الاستيوكلاست انهبت ولا بروموت؟ بينهبت بقى التكسير بتاعي، صح؟ مش هو المفروض بيبني العظم؟ لا بتهيألي هو بيقلل اللي بيمنع التكسير بقى، ولا ايه؟ اللي بيبني العظم الزيترونيوم ده، ولا اسمه ايه التاني ده؟ بيعمل حاجتين. الاستيوكلاست هي الخلايا اللي بتاكل العظم، والاستيوبلاست هي اللي بتبني العظم. فهذه الاستيوكلاست. معناه الاوستي، ايوه برومات الاستيوبلاست. هو كان عنده تو اكشن يعني، بس من في واحد اسمه ريست استروماتيوم ده، ولا اسمه ايه؟
بنستخدمه في بعد الثانية. كان ده اللي أيوة بيبقى أيوة اوستيوبلاست وانهبيت وين اوستيوكلاست، بيعمل الحاجتين تقريبا او حاجه زي كده، كان له تو اكشن. هيجي دلوقتي بتاعي. طيب losers zone in X-ray are most characteristic associated with which of the following condition؟ هي مع الأوستيوماليشيا. يعني استيماليشن ولا ايه؟ فيتامين دي ديفيشنسي. شوف جايب لها صور ولا مش جايب لها، بس هي بتبقى ايه عاملة زي السوتو فراكشر كده. طيب هنا عايز ال which one of following treatment may be beneficial. okay 31 old women جاي بفينجر immediate present by at the finger immediately turn white. okay right يعني she described finger first turning white then blue and finally red. this is generally worse in the winter month but it's present with okay طيب خلاص تبيني تبيني خمس سنوات تمام. antibiotic contraindicated patient present with rheumatology clinic having been brought back to discuss starting alternative medication from rheumatoid arthritis experience side effect of their previous treatment decision made to commence and methotrexate 2 weeks later refer to medical admission with سوبريم او الكوترايمكسيزون نفس المادة بس ده مع صرف. طيب هنا اللي هو المان إلبو بين. what is the most likely cause of the man elbow pain 55 right hand male cleaner present to the elbow pain, describe gradual onset of the pain in the right elbow over the period of 6 weeks with only mild relief from the paracetamol. Patient play golf and exercise the gym weekly. He does remember a fall at work 6 weeks ago with a fall into the left elbow. خلاص هي golf letter. والميديال لا سوري سوري لحظة لحظة الجولف لا الجولف مش لاترال ميديال التنس هي اللاترال أيوة الجولف ميديال ابيكوندايل تنس اللاترال بس دي مش بتاعت اللاترال ابيكوندايلايتس اللي هي ريزيستنت ريست اكستنشن مع سوباينيشن لاترال سوباينيشن طيب ان اكزامينشن ذا بيشنت ديسكرايب تندرنس اوفر رايت البو وذ ريزيستنت ريست اكستنشن سوباينيتور ان البو هيلد ان اكستنشن اوكي هي الثانيه معاها البرونيشن لا لحظه لحظه السوباين البرونيشن مع اللاترال البرونيشن مع اللاترال لا سوباينيشن مع اللاترال. انت عشان تحل الموضوع ده دي دايما ريزيستنت زق الحيطه، انت لو زق الحيطه دي زي نفسك كانك بتدفع الحيطه بايدك كده. ايوه اوكي هي بتلخبط هي بتلخبط لا بس اللي بنخبط في الموضوع بس السوباين والبرونيشن سوباينيشن والبرونيشن هي أنا بس السوباين اللي بتلخبط فيه السوباين في اللاترال البرونيشن في الاثنين في اللاترال الميديال وفي في الريديال تانل الاثنين معاهم برونيشن. أوكي. طيب السوباين مع اللاترال تمام. طيب what is the mechanism of action to the next logical medication choice اللي هو 53 years woman is background for seropositive non-erosive rheumatoid arthritis present to dermatology of patient clinic with the pain and swelling in her hand, feet and shoulder. She is currently taking sulfasalazine as a disease modify therapy. She has not trialed any other medication modify agent for rheumatoid arthritis. She is postmenopausal. When examination, she has 7 tender and 5 swollen joints. At CRP35, her patient global health score
70 over 100 she has اللي هو ال DAS 28 CRP on 5.34 indicating high disease activity. طيب الروماتولوجيست decide to add additional disease modifying drug anti rheumatic drug. What one of the mechanisms action to be next logical medication of choice. هي وانا بتاخد في ميزوتراكزيت وبتاخد في سوفيس تاخد اثنين صح؟ دمارت تاخد اثنين من دمارت صح؟ خلاص ايوه سوفيس الازين والميزوتراكزيت معناها هنضيف ايوه التي ان اف داي هايدروفوليت ريدكتيز ما بتاخدش ميزوتراكزيت بتاخد واحد بس بتاخد السلفة يبقى نزيد فيها نزود الميزو تمام كده لازم الاثنين من الديمارد بعد كده ندي التيومر بروتكشن اثنين من الديمارد منهم ميزوتريكسيت منهم واحد ميزوتريكسيت صح اكيد طيب يبقى هنا ميزوتريكسيت اللي هو بيشتغل عن طريق داي هيدروفوليت ريدكتيز ميزوتريكسيت بس جابه بطريقه ثانيه Which one of the following is most consistently associated with the poor prognosis of rheumatoid arthritis? Poor prognosis. Okay. Rapid onset معانا. لا لا insidious onset. Insidious onset. Okay. طيب مش كان الانتي سي سي بي برضه معاهم برضه نون البور بروجنوزز ايوه لا هي ايوه روماتويد فاكتور والانتي سي بي فعلا طيب هنا كاتبهم ما هو كاتب لي نشر الفيميل من الموضوع روماتويد والانتي سي بي تمام نجي مع بعض poor function و insidious مع بعض erosion و extra auricular و هنا poor okay هنا in term of general this will establish يعني برضو هي برضو بس ايه مش يعني مش لسه يعني كلام مش مكتوب بروجنوزس لا ازاي هو كاتب conclude that وخلاص female gender is associated with prognosis فهي المفروض معينة يعني هو حاطط اتنين صح ازاي في نفس السؤالين انا اخترت دي عارفه ليه يا دكتوره هو اصلا الديزيز ده اصلا في الفيميل هو الانتي سي سي بي عشان بيظهر قبلها بسنين هو لي امباكت اقوى من بقيه بس هي الفكره ان هو برضه حاطط اتنين صح مش برضو يعني كونفيوزن بصراحه السؤال هتلاقي في عليه ديسكشن برضو most consistently طيب ناخد سؤال تاني اللي معاه strong association الفينومون رينولدز فينومون السيستميك سكلروسيس طبعا انترست رونج 10% طيب سؤال تاني مش عايزين نقرا ماشي؟ ماشي اقرا يا دكتور. اوكي. طيب عايز
The presence of which following conveys the worst prognosis. ده 30 سنة woman جاية proximal muscle weakness وعندها planching have a planching finger especially في cold weather. ماشي ال anti jaw positive one positive انا positive CK 2000 خلاص يبقى دي ايه بقى ال EMG ماي بس احنا قلنا الانتي جول ده مع اللي هو الدرماتومايوسايتس ده مش الدرماتومايو الفيلمايوسايتس ايه يا فورس البوليومايوسايتس مايوسايتس لونج ديزيز ولا سي كي لاكثر من 2000 سي كي برضه هو كده واخد اكستنسيف مصري هو بيبقى بالميات عموما في البولي بس لو وصل 2000 بتهيألي يبقى ايه طب نشوف كده نختارها لا انترستيشن لانج ديزيز زي ما قال الدكتور محمد ماشي بقول ما سايتس طب في الفيرمات ريليتد تو دوماتوسايتس مش عارفه الورد طب هات الانتي هات الانتي هات البروجنوستيك فاكتور تحت يا دكتور حسن فين البروجنوستيك فاكتور لا هو مش بيتكلم هنا السي كي ده هتدي له فلويد انما اللانج فايبروز ده خلاص بقى فايبروز خلاص هو لازم يكون هو الاخطر خلاص ماشي كل ما يسوي تسترستيشن لانج فيبروس خلاص بيبقى انستيشن لانج ديزيز هي البروجنوزيس مع ديسفيجي كمان مع ديسفيجي كمان خد بالك هو كل اللي موجود ده معاه بس الانترستيشن اللي هو الورست بروجنوز most likely diagnosis 27 سنة في ميل جاية ب 3 years ago with chemotherapy عشان ال non Hodgkin مفيش أي evidence في ال scan مفيش recurrence past 2 months he has experiencing gradually increased pain in his her right hip worsening with exercise examination passive movement of his الهيب painful في all directions especially في the internal rotation. The X-ray is normal. Most likely diagnosis A. Vascular. Yes, chemotherapy. شمع chemotherapy. طيب عايزة دايجنوز 25 سنة في مين جاية بديسيوريا وبين في الليفت ني معاها ايه تاني during the view of symptoms she mentioned about diarrhea cramping abdominal pain and three weeks ago she normally fit and well take medical regulation her father died from colorectal cancer in his sixth decade in examination in a red swelling and hot الاثنين ريد سولينج وهوت ان تاتش موست لايكلي دايجنوزس اللي هي الرياكتيف للدايريه ثواني لسه المونيلا ولا كان ديكلاميديا هي دايريه ديكلاميديا تمام السؤال يا دكتور حسن neurological disorder الباب بريشر كويس الهارت ريت تمبريتشر عاليه ريسبيراتوري ريت الاكسجين ساتوريشن دي بلس ستريس نزوز ولا طيب الهيموجلوبين بلايتليت يوريا كرياتينين عالي تمام ماشي هيباتيتس سي بوزيتيف هيباتيتس سي بوزيتيف
انتي بودي والبانكا بوزيتيف. ماشي بقى خلاص بالارثرايتس نيدوزا وعادي في الاجابات ومونونيرايتس مالتي بلكس. طيب هي كان في حاجة فوق تقول إن هي قبل ما ولا الهايبرتنشن قصدك؟ الموتيلد ابيرنس الهيماتوريا الارثرالجيا الفيفر اللي هيضرب الكيدني مع ال وفي كيدني افكشن غير البورتال ارثرايتس نيدوزا يعني معاش لانجس ما معاش اي حاجه تانية. والموتيلد ابيرنس سوري الموتيلد ابيرنس ده مع البول ارثرايتس يعني اللي قال لي هيماتوريا مع الموتيلد ابيرنس ده اللي قال لي البول ارثرايتس نيدوزا. اه بس هو مش كاتبها هنا بتهيألي المسرد دي صح؟ لا قريناها لا مكتوبة قريناها هي اللي فيديو ريتيكولاريس هي الموتيل ده كبيرة ما هي دي بتاعت اللي فيديو هي نفسها دي الموتيلد؟ بالظبط مبطشة حتة وحتة. تمام صح كده. طيب عايزة most likely diagnosis 27 سنة woman جاية pimple genital ulceration recurrent attack she had a current attack for the past 4 years oral acyclovir had little effect in, of the duration in her symptom. He had also noted the past year almost weekly attack of his mouth ulcer, which again are slowly healed. On the past medical history, he was being treated with thrombophlebitis 2 years ago. They visit oral ulcer or any thrombophlebitis. بس غريبة في ميل يعني يعني مكون في جينيتال هو اورال ألسر ودي في تي بس ان هي كومن في الميل عشان كده انا اتلخبطت بس ولا هي لا ماشي ما هو ميل ولا هي ماشي مش لازم اقول لك الحالة كلاسيك يعني. طيب عايز ايه which one of the following adverse effect associated with the use of the etanercept. احنا قلنا الايتانرسبت اللي هو التي بي والدي مايونيش يبقى التي بي reactivation of TB بالظبط tumor necrosis اولها تي وفيها تي تي بي اولها تي برضه. طيب عايز ايه giving likely diagnosis what the mode of inheritance 30 سنة معي مثل back prolapse و recurrent pneumothorax خلاص ده مرتين و lower back pain secondary to scoliosis تمام و autosomal dominant تمام. عايز ايه ال osteogenesis imperfecta defective انهي بروتين واحد ماشي. طيب عايز الميكانيزم اوف اكشن بتاع الديسيوم ماب قلنا ايه الرانك الانهبيتور تالت واحدة هنا دي ده بتاع اللي هنجيبهم بقى هنا هو مش كاتبهم للأسف بس هي دي بتاعت الاسترونيوم ده تقريبا بيبروموت ديفرنشيشن بري اوستيوبلاست للتو اوستيوبلاست وبينهبت الاوستيوكلاست اللي بيعمل الاتنين بينما الانهبيت اوست كلاس لوحدها دي كانت بتاعت البيسفوسفونات وهي لا البيسفوسفونات ثواني البري اوستيوبلاست دي على ما اعتقد الرانك اللي المفروض اللي شغال عليها. لا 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 ثواني بس هو في حاجه بتشتغل على الستيج اللي قبل الاوستيوبلاست كان مين فيهم؟ ما هو كان الرانك اللي هو الدينيسيوماب مش ده اللي كان بيشتغل على الستيج اللي قبلها؟ الدينيسوماب بيقفل انه الرانك ده بيطلع من الاوستيوبلاست يشغل الاوستيوكلاست ايوه بس هو اللي كان شغال على بيقفل البري ستيج القصة دي في واحده كانت ايه؟ وبيقفل الرانك لايجند ده الرانك يطلع من الاوستيوبلاست يشغل الاوستيوكلاست ان هي تشتغل خليها تشتغل يكتفها عشان تبدأ تعمل البون ريزوربشن هو بيقفل القصة دي دينيسوماب ايوه ماشي. مين اللي بيشتغل على البري كورسر بقى اللي هو بيشتغل على البري اوستي؟ لا هو الديسيوماب هو الديسيوماب هو اللي بيشتغل على البري اوستيوبلاست عشان كده هو عشان كده احنا بنديه كل 6 شهور فهو لونج اكتنج هو اللي بيشتغل على البري اوستيوبلاست.
يقول بري اوستيوكلاست مش بلاست على فكرة، كلاست بالسي مش بلاست. ماشي ماشي. طيب طيب عايز ابص بقى في دايجنوزس والميوتيشن في الكولاجين. ماشي. 24 سنة جاي لإيه؟ during childhood في number of fracture of finger and wrist. Patient explain that both father and sister has multiple fracture through their life. Examination appears scoliosis, paralumbar tenderness and blue gray sclera. لا لا ده بتاع ده المرفان يمكن. أنا ما أعتقد. أي المرفان ده كان احنا قلنا ده كونكتيف تيشو ذكر الاهلر دينوس قصدك الاهلر دينوس مرفان مرفان ما في هنا فراكشر سكليوزس هاي سكليوزس بس لانه كاتب فوق نمبر اوف فراكشر اوف فينجر اوستيوجينيسيس اند فيكتور. هو اوستيوجينيسيس ايوه اوستيوجينيسيس بقول لك بلو جراي بلو سكليرا. انا قلت عشان موضوع انه معاه ابوه واخته اورتوزوم الدوميننت معاه سكليروسيس وكده، واللي على فكره معاه بلو سكليرا. الاستيوجينيسيس امبرفكتا كلهم ده مطول. المرفان كان كاتب فيه ان في سكليرال تشينجز برضه، بس انا مش فاكره كان كانت في البلو دي كاركترستيك. كان في بس هو المرفان كان مش تايب فور كولاجين ولا الكلام ده. كان هو ايه بقى المرفان؟ فايبرلين 1 فايبرلين 1 اللي بيحولين الالاستين بيأول، بس ملوش دعوه بالكولاجين. سوري. طيب ماشي ناخد سؤال تاني. الانتي هيستون يبقى عايز لو سيستميك لوبس انتي هيستون اللي هو اللوبس لوبس انديوس دراج انديوس لوبس most likely to be responsible. واكتر اتنين قلنا البروكونامايد والايزونيازايد صح؟ اشهر اتنين ما كانوا ثلاثة الهيدرالازين والايه؟ الهيدرالازين والبروكونامايد دول اشهر حاجه. في حاجات بقى اقل، نيازايد والمونوسايكلين وايه يعني نيازايد والمونوسايكلين في حاجه ثالثه كمان ايه؟ تمام ماشي ماشي. انت هات انفينيتوين انفينيتوين نسينا انفينيتوين. البروكونامايد والهيدرالازين وايزونيازايد والمونوسايكلين انفينيتوين. طيب what the most appropriate test to determine cause of osteoporosis؟ عيان 50 سنة ميل جاي ب investigation لل back pain and they found vertebral collapse. تستيرون طبعا تستيرون لك تستيرون. اوستيوبروزيس كنا من ضمن الحاجات اللي اي ميل اي ما هو البروتكتيف في الميل تستستيرون. لو هو جايب اوستيوبروزيس لازم تستجيت الليفل اوف ذا هرمون. اوكي روماتويد فاكتور احنا قلنا الاي جي ام جينيس اي جي جي اروع حاجه. طيب عايز specific antibody for this condition. طيب 47 سنة جاية بـ persistent rash involve multiple areas of her bodies and the worst but the worst area is V shape scaly rash affecting upper chest with scale affecting metacarbopharyngeal joint. Examination demonstrates muscle weakness. دي اسمها ال dermatomyositis muscle weakness. ثواني بس هنشوف الباقي. بس muscle weak احنا انطرحنا فيه muscle weakness و proximal يعني
و and have mild effusion in his elbow during the consultation and have a cough. مطينك الفيديو بتاعت ال الدرماتو ما يصير مايوسايت في مسلز وفي بتاع سكين صح؟ معاها تشيست بروبليم براني بلاستيك ماشي. That's the most likely finding. 33 سنة جاية عشان right sided weakness with history of DVT following following the pairs her daughter عندها history of two miscarriage ABS ليه؟ ايكو CT find confirm ده ويكنس ده ويكنس يبقى في عندها ستة الديفكت ثواني عندها مسكريج دي واحدة بس عندها مسكريج قبل كده اوتو مسكريج كونفيرم اسكيميك ستروك تمام خلاص ايوه برودوكس عدت الناحية التانية او نورمال نورمال بقول لك اي بي اس يبقى هي نورمال ايوه انا قصدي على كده يعني هي دلوقتي ما فيش دي بي أيوة تي مش برادوكس وين ما هي معاها اسكارج ومعاها قبل كده ايه تاني ويكنس هي انت فوسفوليبيد على قطر ال ما تجيلها هناك دايركت لوحدها هي كده كده هتجيلها سكومبوزس من الانتي كوجريشن بروجرام بالظبط بالظبط مش عن طريق الدي في تي يعني صح؟ وتعذب مش ان والله يعني هي سمبوتيك السؤال ده سؤال صعب تيبيكال ام ار سي بي كويشن من اول اللقطه الاولانيه انت هت ايه هتروح ناحيه البارادوكسيكال عادي يعني اوفر هيستوري اوف مسكارج دي ليفت تيبيكال يعني انتي بودي اسوشيتد ويز وومنز كونديشن بس ان احنا غلطنا فيه ما الواحد بيغلط على فكره كل مره بيجي نفس السؤال وبنغلط في نفس الغلطه ثاني بس ده يعني رابع مره ثاني يلا نجي الامتحان ان شاء الله ونحله صح ماشي طيب 43 سنه وومن جايه بايه بس هي هيستوري اوف ريتروستينا تشيست بين ومعاها بادي مولي باس مسكل هيستوري رينولد سيندروم which is associated with 5 months prior inspection في وايد بابيول نوتس في الفينجر والهاندل فيس اب كريس ماشي كريس ماشي اند سنترومير جوجرين انكريز فولوينج مالجنسي قلنا اللي هو الليمفوما most likely to see when result antibody screen return to diagnose polyarthritis nodosa. Polyarthritis? No, autoantibody likely to boost. Polyarthritis. No, vasculitis. ماشي بس ما عاش antibody. IgA بتهيألي صح؟ IgA polyarthritis nodosa. ال IgA. لا مش اي جي اي صح اي جي اي ده حاجه دي حاجه دي اسمها اللي هي الكز النكروتايزنج تايب ملهاش علاقه بالاوتو انتي بودي هي نكروتايزنج ارثرايتس انتي بودي في البان تمام نثبتها بس هي مع اسوشيشن ايه هي مع اسوشيشن 20% للبنكا بس ده مش حاجه يعني انها مش دايجنوستيك ولا ليه اي رول يعني you perform arthrocentesis which one of the following tests characterize would you explain synovial fluid عنده ايه 36 سنة جاي ب painful swelling knee في الاكزامينشن he is limping and unable to fully extend and flex ثواني تربت و 50,000 تقريبا مش كالسيوم مش ويكلي جرام نيجاتيف
جرام مفستر. كان ايه معاك سيتوزس ايه اللي ده؟ ايه بقى ده؟ ولا في ايه؟ هو طلع ايه؟ بتهوى على انه هلع هلع. هايبريتريتد هو بيقول لك استرخاء ريوس جون. هلع بيبص. وهلع ماشي، ده بيتحول اللي هو لسبب. الرياكتيف. هنلاقي فيه ايه؟ اول حاجه مفيش بكتيريا. فين هنا مفيش بكتيريا؟ مكتسل. كارشر نيجاتيف. ديبلوكوكاي هي دي، هي دي وأكتر من 50,000 وبيبقى تربت جراي. يبقى ايه؟ لا كارشر نيجاتيف، كارشر نيجاتيف. هات لي، ما هو لازم الكالتشر. هات الاختيار كده بقى ايه؟ ايه الكيس نفسها؟ ده رياكتيف. رياكتيف هو كده كده البروسيس اوتو اميون بتبقى بعدها باربع اسابيع، فكده كده مش هتلاقي لها اورجانيز ولا هيكون سببها بتاع ده. مفيش، هتلاقي كريستال طبعا. بكلاوديلو كولر تمام، وكالشر نيجاتيف نو كريستالز، والوايت كاونت أكتر من 50,000 كانوا صح ولا كام؟ الرياكتيف اللي ملهاش لا شك لا في لا ده في السبتك أكثر من 50. السبتك اللي أكتر من 50. طيب اوكي، دايماتومونوسايتس عايز الانتي بودي. احنا انتو مش امتو ده اتقال لي اكتر من 10 مرات تقريبا دلوقتي. كلوروكين ايه هو؟ مونوتور ال اه استوميلايتس. عايز ايه؟ ام ار اي اتروفيك وكده ام ار اي. ام ار اي اه سوفت تيشو والكلام ده. هذا 27 ليست كلون. لا كلمات معانا كلوزنج معانا. فاكره ليش؟ كرونز، كرونز ليه موجود مع الكلمات ليه؟ أقلهم كرونز لسه كرونز. كرونز الساكرايتس هي بارت من الأنكيلوز فنجرايتس صح؟ لا الأنكيلوزنج لا ده الكومن فيتشر. ده الساكرولايتس ده الكومن. هو دكتور حسن اطلع السؤال تاني معلش. ليست بس كونديشن بس. لا اه كونديشن بس ليست يعني معاهم بس اقل حاجة. طيب هات قصده على الأبسط يعني مش الكرونز. مش عارفة مش فاهمة برضو ليه قصده ان فاكر. الكرون بيعمل الانتيروباثيك ارثرايتس. كرونز ان سام بيشنت مي يبقى الانتيروباثيك ارثرايتس دي كانت من ضمن ال مع الرياكتيف ومع السوراتيك ومع مع الانكلوزنج.
ايوه، ما هو المفروض اصلا معايا يعني، هو يعني هو